ከለመለክተኛ ታዛዥ ከሆን ከሳቸውን ፈለግ ተተከተልክ ይቺ ነገር ከተረጋገጠች አላህን የምትወጪ መሆነ ተረጋገጠ እንደገና بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام الله عليكم ورحمته وبركاته ودي تجربة مرينة تاكتا تايوش لمن ألاتشو إن شاء الله زاريم كبالفو بروغراما تشم يمي قدل لهنال الله سبحانه وتعالى فقرات بدقامي فقرأتنا إن شاء الله إن شاء الله تياكي ياللاتشو مجرش علي تياكي مديك تجلال اللاتشو بيه بتياكو ساعات مديك نورباتشوال كزياو تشيقن من الباكي تيكنك تشيقن كليل بستكر كومنت لا تساتفو تمرتو عندها الفاتشو مالتنا إن شاء الله إن شاء الله ياو يتنقرن يالنو سلا فيدلات موجع بوتانو سلا فيدلات موجع بوتانو يتنقرن يالنو يفيدلات موجع بوتاوج أسرا سبات اللهونو تنقرن أنيه أسرا سبات موجع بوتاوج دغمو أنيه أسرا سبات موجع بوتاوج دغمو أمست وانا وانا بأمست وانا وانا موجع بوتاوج تقالو عندما يجينو تناجا غرنال تلانتنا بسال لفرو درس مالتنو أمستن وانا وانا موجع بوتاو تشينن بزرزر هيتنا اتشوال إن شاء الله مالتن أمستن موجع بوتاو تش مالتنو سما اتشون هيتنا زاري يميهونو جن يا زاري وتمتاكشن يميهونو ودا زرزرون يمنن قبل إن شاء الله أمستن وانا وانا موجع بوتاو تشين يبانو تابرا من نقطرات شو عندنا عندنا الجوف نوبيا لهن عندنا الجوف الجوف مالت يأفنا يجرروا بعدو بثام مالتنا الجوف مالت يأفنا يجرروا بعدو بثام مالتنا يأفنا يجرروا بعدو بثام سبال كأفتش جمرو أسكى جرروا تشين درس
ያለው ክፍት ቦታ ምንም ሰውነታችን ጋራ ሳይቆራኝ የሚገኘው ክፍል እሱ አልጆፍ ይባላል። በዚህም ክፍል 3 ፊደላቶች ይወጣሉ። እነሱም አሊፍ ሱኩን ዋው ሱኩን ያ ሱኩን እነኚህ 3 ፊደላቶች ማለት ነው። በጥቅሉ ምን ይባላሉ? እነኚህ 3 ፊደላቶች መሳቢያ ፊደላት ይባላሉ ወይንም ሁሩፉል መድ ማለት ነው። እነኚህ ፊደላቶች የሚወጡት በየት ነው? በጆፍ ነው። በጆፍ ሲባል በአፍና በጉሮሮ ባዶ ቦታ ማለት ነው። ምሳሌዎችን ባሳለፍነው ድረስ አይተናል ማለት ነው። አሊፍ ሱኩን እንዴት ማወቅ እንደሚቻል የዋው ሱኩንንም ያ ሱኩንንም እንዴት ማውጣት እንደሚቻል ተነጋግረናል ባለፈው ድረሳችን ማለት ነው። እሱም አሊፍ ሱኩንን ቦታ መውጫ ቦታውን ለማወቅ ወይም ለመለየት ማድረግ ያለብን ነገር ከአሊፍ ሱኩን በፊት ወይንም ከሱ ቀድመን ማንኛውንም ፊደል በፈትሃ የተحرك ካደረግን በኋላ አሊፍ ሱኩንን ማስገባት ከዚያ ማንበብ የሚያቋርጠው ድምጽ የአሊፍ ሱኩን መውጫ ቦታ ሆኖ እናገኛለን። ምሳሌ እንመልከት። ላም ፈትሃ ብትሆን ትላንትና እንደተነጋገርነው ማለት ነው። ምንጊዜም ለአሊፍ ምሳሌ የሚሰጠው በላም ስለሆነ ነው። ለላም ደግሞ ምሳሌ የሚሰጠው በአሊፍ ነው። ወደፊት እንደርስበታል ኢንሻአላህ። ላም ፈትሃ ሲሆን ምንድነው የሚሆነው? ላንም የሚሆነው አጭር ነው ቆይታው ማለት ነው። አሊፍ ሱኩንን በሚንጨምርበት ጊዜ የተወሰነ ድምጽ ከበፊቱ ከነበረው ድምጽ የበለጠ የሆነ ጭማሪ ድምጽ ያመጣል። እሱም ስናነባው ላም ፈትሃ ሲሆን ላ ይሆናል። አሊፍ ሱኩን ስንጨምርበት ላ ይላል። ያለው ድምጽ የማን ፊደል ነው ማለት ነው? የአሊፍ ሱኩን ድምጽ ነው። እሱም የምናገኘው ድምጹን ገምቱት ራሳችሁ። ምሳሌ ላም ፈትሃ አሊፍ ሱኩን ላ ስንል ላም ሳይሆን ያለው ድምጽ ነው የምትመለከቱት። ያለው ድምጽ የሚወጣው በየት ነው? በአፍና በጉሮሮ ባዶ ቦታ ነው የሚወጣው፣ ምንም ሰውነታችን ነገራ ሳይቆራኝ። እሱም ሁሩፉል ሐዋኢያ ይሉታል ወይንም ሁሩፉል ጆፍ ይሉታል። በዚህ መልኩ መለየት እንችላለን አሊፍ ሱኩን። ዋው ሱኩንን በተመለከተ ማንኛውንም ፊደል በضمማ የተحرك ካደረግን በኋላ ዋው ሱኩንን ማስገባት ከዚያም ማንበብ የሚያቋርጥበት ድምጽ የዋው ሱኩን መውጫ ቦታ ሆኖ እናገኛለን። ምሳሌ እንመለከታ። ሆነም ታን ብንወስድ ታው ضمማ ሲሆን ቱ ነው የሚሆነው፣ ቱ ቻን የሚሆነው። ዋው ሱኩንን በሚንጨምርበት ጊዜ ግን ቱ ይሆናል። ከበፊት ከነበረበት ድምጽ ጨመረ ማለት ነው። ቱ የሚል ጭማሪ የሆነ ድምጽ ይኖራል። ይህ ቱ ያለው ድምጽ የሚወጣው በየት ነው? ከአፋችን ጀምሮ እስከ ጉሮሯችን ባለው ክፍት ቦታ ወይንም ባዶ ቦታ ነው የሚወጣው። ምንም ሰውነታችን ጋራ ኡ ሲል አይቆራኝም አይደለም? ጉሮሯችን ጋር አይቆራኝ ወይም ላሳችን ወይ ላይኛው ላንቃችን ጋር ምንም አይነት ሰውነታችን ጋራ አይቆራኝም። እና ይሄንን የዋው መውጫ ቦታ በዚህ ቦታ እናገኛለን ማለት ነው። ሌላው ሶስተኛው ያስኩም በተመለከተ አሁንም ማንኛውንም የአረበኛ ፊደላትን በከስራ እናحركና አንድ ወስደን ማለት ነው። ምሳሌ ታን እንወስድና ታ ከስራ ሲሆን ቲ ነው የሚሆነው። ታ ከስራ ሲሆን ቲ ይሆናል። ከታ ከስራ በኋላ ያስኩንን መጨመር ነው። ታ ከስራ ሲሆን ቲ ሲሆን ያስኩንን በምንጨምርበት ጊዜ ምን ይሆናል? ቲ የሚል ድምጽ ይሰጠናል። ቲ ስንል ያለው ድምጽ የማን ድምጽ ነው ማለት ነው? የያ ነው። የሚወጣውም የት ነው ማለት ነው? በጆፍ ነው። በአፍና በጉሮሮ ባለ ቦታ ቲ ስንል ማለት ነው። እና በዚህ መልኩ የመድ ፊደላቶችን መውጫ ቦታ እናገኛለን ማለት ነው። የመጀመሪያው ምንድነው? የመጀመሪያው አልጆፍ ነው ማለት ነው። የመጀመሪያው ከአምስት ዋና ዋና መውጫ ቦታዎች ማለት ነው አልጆፍ የአፍና የጉሮሮ ባዶ ቦታ ማለት ነው። እነሱም የሚወጡ ፊደላቶች አሊፍ ሱኩን፣ ዋው ሱኩን እና ያ ሱኩን። እነኚህ 3 ፊደላቶችን እናገኛለን ማለት ነው። እነዚህ ሱኩን ሲሆኑ ምን ይባላሉ? ሁሩፉል መድ ይባላሉ ወይም
مسابيا في دلاتو تشبال المالت نا ننجي في دلاتو تشين يوتوت بقافلنا بغرور ربادو بوتانو هلتن يو كأمستو أنا وأنا موشا بوتاوش هلتن يو ما أنو تلانتنا نتنقاقرنو هلتن يو من النبر الحلق هلتن يو الحلق هلتن يو الحلق الحلق ولتن يوم عندنا الحلق الحلق مالت غرورو مالت رو بتقلنا غرورو مالت غرورو سوست كفلو تشالوت غرورو سوست كفلو تشالوت ايه غرورو الحلق يمبالو اتقالاي يهونا موچا بوتا سيهون ده سوست كفلو تشنم اتقالو يزلنا انسونم زاري انجدي يمنا تنتنا وين زاري يمنا مارو ولتن يوم የጉሮሮ ፊደላቶችን በተመለከተ ነው ሁላችሁም በጉሮሮ የሚወጡ ፊደላቶችን እያንዳንዳቸው ፊደላቶች ማለት ነው የሚወጡበትን ቦታ ለታውቁና ለትረዩ ይገባል በዚህ መልኩ ነው ሜዳለብን እንጂ ዝም ብለን እዚህ ላይ መከታተሉ ብቻ አይደለም ሊገባችሁ ይገባል ኢንሻአላህ በተለይ ስለ ጉሮሮ ያሉ ፊደላቶች ላይ አብዛኞቻችን ስህተት የሚገኝብን ነኝ የጉሮሮ ፊደላቶችን ስለሆነ ማድረግ ይኖርብናል ለኒዝን መከታተል ይገባል ከዚያም ወደ ተግባር ማዞር ይኖርብናል አልሐልቅ መጀመሪያው አልሐልቅ አልሐልቅ ሶስት ክፍሎች አሉት ይያለሁን እነሱንም እንያቸው አንደኛ የጉሮሮ ክፍሎችን ነው የምንመለከተው አንደኛ አድነል ሐልቅ አንደኛ አድነል ሐልቅ አንደኛ أدنى الحلق عندنا أدنى الحلق عندنا أدنى الحلق هلتنيا وسط الحلق أدنى الحلق مالت لا أفكر به هنا يغرروك في المالتنا هلتنيا وسط الحلق وسط الحلق وسط الحلق وسط الحلق وسط الحلق مالت مكاكلنيا يغرور كفل مالتنا سوستنيا أقصى الحلق أقصى الحلق أقصى الحلق أقصى الحلق أنني أقصى الحلق مالت أقصى الحلق مالت لا أفرق هنا يجرر كفل مالتنا أنني صوتي متملكة وتشو أدنى الحلق لا أفكر بهنا يجرر كفل وسط الحلق مكاكلين يجرر كفل أقصى الحلق لا أفرق هنا يجرر كفل صوتي من الناتش يجرر كفل وتشنا تشو مالتنا صوتي كفل اللومان حلق مالتنا جرر صوت كفروتش عالوت بأدن الحلق يميوتو في دلاتوج هلتناتشو إن السم عندنا خا عندنا خا አንደኛው ኻ ነው አንደኛው ኻ ሁለተኛ ገይ ሁለተኛው ገይ እነኚህ ሁለት ፊደላቶች የሚወጡት በአድነ الحلق ነው አቀራራቸው ኢንሻአላህ እናያቸዋለን ታገስ መጀመሪያ ፊደላቶቹን እንወቃቸው ወሰጠ الحلق መካከለኛ ጉሮሮ ክፍል ጋር የሚወጡ ፊደላቶች አሉ እነሱም ሁለት ናቸው አይንና ሐ عين النا حا زلاي بكلم تكثل اسكمتي كتا زلاي غين النا خا
غين النا خا ولتنيا وسط الحلقة يميوتوت عين النا حا سوستنيا يميوتو في دلاتوج همز النا ها همز النا ها النجس سدست في دلاتوج يميوتوت بيتنا بغرورون يميوتوت عوضة تحجون عند زيهم دوك مواندان في دلاتوج يميكلا قلوبين مفتيها تحجون شمبرنا زاري من ملكته ويمن نايو ولا تحجون تكتاتلو عدنا الحركة مالات لأف من دلنو لأف كربية هنا يغرورو كفل مالتنو مسالي بسأل لا سيئتو مسالي بسأل لا سيئتو بس إلا سيئته ليه يمت ملكتوت يها كابي يبرور ما بكى لأف يها كابي أف بهون يها كابي أف بهون كذي كتر يمكن يمت ملكتوت مالتنا عادنا الحال كيبالا لأف كربي هنا يقرورو كفل لك ملاسات شنا لرلا ملاسات شن وز ودوست مالتو لك انتلات شنا كابيقا يمي جنيون يقرورو كفل السما بكا ونقرورو ما بكا مجم ويو مجمبرا نرو لتشار ويو لافات شن كربي هنا يقرورو كفل مالتو من الشرال يهين كفل من يبالا عادنا الحال كيبالا لأف كربي هنا يقرورو كفل يبالا يمي وطوتم غيننا خاناتشو طيب مكاكلن يغرورو كفلقا يميوتو الدقمو مكاكلن يغرورو كفل مجمرا لسياتشو السم الزيلاين دمت الملكاتو مكاكلن يو بكي يتياركو تيهن كفل دقمو مكاكلن يغرورو كفلنو بزيهم كفل يميوتو في دلاتوك عيننا حا قريتو في دلاتوك ناتشو ليلو الزيلاين دمت الملكاتوك مالتنو يهن كابي دقمو هنا كابي دقمو من جنبالن أقصى الحلق وينم لأف روكي هنا يقرر كفل زين دمت ملكتها كابي أفنو كاركوين هنا كذي درسي علو لأف أجن روكي هنا كفل ما يدلا روكي هنا كفل نو ولا ليك هير نجل ولا ليك هير نجل هنا كابي مدلا لأف أجن يكربي ميركي يقرر كفل نو قلت سمار الله سرازي زي لاي مثل ملكتو تيه كفل أدنى حلقي بالن لا أفتشن كربي هو نيجورو كفل إيه نكابي دقمو متاكرن يجورو كفل إيه أكابي دقمو ودلك درتاكشن أكابي مالتنو درتاكشن أكابي مالتنو إيه نكابي دقمو مدنو لا أفتشن نروكي هنا يجورو كفل مالتنو طيب دنسا تشون الناجمت كأقصى الحلق اللي جمر أقصى الحلق إذا لين لما تمركوت لا أفرك يوم تركوا يبرو ركفنا وقصص تجا ونم جمر لا تشوف جت سلون لا تشوف مارتنا إذا لين لما تملكتوت همز النها يميوت وتبيت نميرا بأقصى الحلق ويم لا أفرك بهن يبرو ركف الكان يميوت جنس عشوا همز سينب يمي جنس أنا مستن هذا جنس سينب ينها مارتنا يمي جنس أنا مستن ሁለቱ ፊደላቶች ድምጻቸው ምንድነው? ፈዛዛ ወይንም ደካማ የሆነ ፊደል ነው። ደካማ የሆነ ድምጽ ነው ያለው። ለምንድነው የደከመው? ለአፋችን እየራቀ በሚሄድ ጊዜ ምንድነው የሆነ ነው የሚሄደው? ድምጹ ሩቅ የሆነ ይሄዳል ድምጹ እየፈዘዘ ይሄዳል ማለት ነው። ግልጽ ነው ሆነላችሁ በደንብ እንድትለዩት ነው። እና በአክሰል ሐልክ ላይ የሚወጡ ፊደላቶች ሐምዝና ሐራቸው አነባባቸው አ همزة هادر مسين نباب ها يمي دنس ستأمان مالتنو لك كدرتاتشنا كابي كافة بلو يمي كينيو كفل السو أقصل حلق يبالال مالتنو وينم لأف روكي هنا يقرر كفل يبالال لمن همزة ودا عيني كير بنار يمي لو مفتيهون ودوها لرين نيالنا هون ولو من نياتو وسط الحلق وسط الحلق دقمو مكاكلا يقرر كفل يبالال بمتاكلن يغرورو كفل يميوتو فيدلاتوج هولت ناتشو انسوم عين النا حا
عين النحرة تشيمودو عين ست النباب عين ما فكر أن يقولوا كفر قاسلونج لا في يقرب تشيهدش يهدنو جمسو مني هنال كأنها همزة كأنها ودلا يكفي يا نسيه من دون ميونو جمسو تنش يجمر وينم ما فكر أن يهونا نميهدو جمسو مالتنو يما قولات بحر يالو تاليام عين ست النباب عين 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 بزي مركوين نببال حادقمو ستنبب حا يمي دمس ستنبب طيب ازي لاي همزة قالج همزة نسنانا ببزو قزي ودا عين تكي ربنا قالج مثالي سورة الفاتحة أنعمت عليهم يمتنوان أنعمت سنل آي مجمروا همزانا أنعمت سنانا ببقن عن عم تيالن بعيني كيربنال من جنو مفتيهو البلاتشو التيكوز كلالاتش وينم همزان بعيني يكارناتنو لا من جنو بلاتشو بتتايقو همزان همزان نايا همو تابوتا زينو بيالنون يهين ننكفل ودلا يكف آدرغن كاوتانو يمعن الدمسون يمنا دينيو يا عينن وينم يحال دمسون يمسادر سلازي همزة موتة اللبات يتنو الزو كبوتة ولين موتة اللبات كيتنو موتة بوتو كأقصى الحلق وينم لأفرق بهونو يقولوا ركفل قانو موتة اللبات آ وينم ها بزي مالكو مالتنو نقرقن كف كادرقن شوفو إهن ننهن قلت في دلاتوش ودما كاكل انيو كفل بوتا كوسرنو من دلم يورو يمانا دمس المسطن ينن يهن دمس المسطن بزوكزي ينن يفيدلاتو تولم تهاجنة يالاتو فيدلاتو فيدلاتو سرهمو همزان ودى مكاكنا نيو يقول روكو فلغا سنوستو آه ينبرو عانو يميهونو بن سلزي لما اوك ويمنا ماستكاكل همزا موتاتا تشنن ما برقا قطع لبن كبوتوها بوتوها يتاكابينو لكي مكاكنا نيو مقاد انجتا تشنن لالم انجتا تشن اكابي بتا تشوريتا تش اكابي ሊሰማን ይገባል ወይ መንከስካስ ይጎላል ይሁን ይገባል ወለታች ማለት ነው የዛኒ ምን ማድረግ እንችላለን ቦታውን خلاص እርግጠኛ መሆን እንችላለን ማለት ነው አ ስትሉ ልክ አንገታችሁ መካከለ ላይ አይደለ ከሱ በታች ያለው ክፍል እንከሳቀሳል አ ነገር ግን አ ካላችሁ ግን ልክ መካከለኛ አንገታችሁ አይደለ እሱ አካባቢ ከተንከሳቀሰ አይ ይሄማ ቦታውን ስታናል ብላችሁ መለየት ይኖርባችኋል በዚህ መልኩ ማለት ነው እና ስለዚህ ይሄን ሐምዛን ودا عين بوتا وين مودلاي لاف قرب سنادرغو يا عينن بوتا نميزلن همزه عندان دغزي دغمو عينن بهمزي من نقرابت حقاقام ياله لمندنو طيب يهنم يزينو عكس نو عينن عينن موطاتي نبربل بمكاكلنيو يغورو كفل غا نبر نغرغن ودا اقصى الحلق وين لاف روق ودهون يغورو كفل غا سنوسدو يمانن دمسن ميساتن وينم يمانن بوتان ميزلن يهمزن نو عينن ودتاچ كاورد نو دمسو فزازا نو ميونو عين ا نو ميونو مالت نو ان عمت يميلون ان امت كالن عينن يت بوتا وتا نو مالت نو بهمز بوتا وتا نو مالت نو لافروق بهونو يغورو كفل دا وتا نو مالت نو سلازي ما درج يالبن مندنا ቦታቸውን ተበቀል እናውቃ ለናውጣቸው ይገባል ይዚህ ላይ እንደምትመለከቱት ለአፍ ሩቅ የሆነው የጉሮሮ ክፍል የሚገኘው ንክ መካከለኛ አንገታቸው አይደለም አንገታቸው መካከለኛው ወለታቸው ረድ ስትሉ እሱ አከባቢ የአክሶል ሐልቅ ቦታን እንደዚሁም ደግሞ መካከለኛ የጉሮሮ ክፍል ጋር ደግሞ ንክ መካከለኛው አንገታቸው አይደለም እሱ አከባቢ ጀምሮ ያለው ወደ ላይ ትንሽ የከፍ ብሎ የሚገኘው ክፍል ምንድነው ማለት ነው የ وسط الحلق وينم يمكاكرኝ የጉሮሮ ክፍል ቦታ ነው ስለዚህ እዛ ቦታ ሊንከሳቀስ ይገባል ሰውነታችን ሐምዛን ስናነብ አ ስንል ምንከሳቀሰው ከግማሽ አንገታችን ወለታች አለው አካባቢ ነው ወለታችን አካባቢ ማለት ነው ሐልም እንደዚሁ የሐምዛን ጓደኛ ማለት ነው ሀ ስንል በዚህ መልኩ አይንንም እንደዚሁ መካከለኛ የጉሮሮ ክፍል ጋር ማውጣት ይኖርብናል አ መካከለኛ የጉሮሮ ክፍል ጋር ስለሆነ አ የሚንቀሳቀሰው ልክ መካከለኛው
قرور واتشن قارنو مالتنو عا لك مكاكرين يوان قتات فوان أغلى سواف كابينا من قتات قسو عا يمي دمستنان حام نزهو حا طيب أهون يجينو يهمزننا يهانو يهاننا يهانن ملكت يهنم نزهو عن دينتنو هان ودا حابو تاكو السرنو مالتم أقصو الحلق يميوتعون ودا وسط الحلق كو السرنو لأفاتش نروتي هونو يقرورو كفلن بوتا ودا مكاكلن يقرورو كفل كو السرنو مدنمي هونو يا مكاكلن يو يقرورو كفلن فيدرن مستن ها مالسي قبال كاف كادر رقنو ودا حابوتا ها يمي دمسر مستن تقدر بوتا ونستن أنا بوتاون جن ما جن يتلب بنيت نبر موتا تلب بنيت نبر لا فروق بهون يجروك فرقة نبر موتا تلب سلازي بوتا شو لين تبقى لا شيء جبانه ليلو غير النخاء عدنا الحلق وينم لا ف كربي هون يجروك فل لا ف كربي تبى لبته مكان مدنو كربو سلام يجينو جرورو لا ف تشن ذكر نطلعشنا كابي تنشو رد بقول يمجينو جرورك فل السوق فل لا ف كرب سلامي عدنا الحلق تبى له لا ف كربي هون يجرو كفر تبعنا بزيهم بوتلا يموتون غير النخانة شو غير النخا لا أفكر بس لهونو دمس عشوا من دمنو يقول لانو غير خان من الملكة خا لم دينو دمس وطعم يقول لون دزي لا أفكر روكي هنا يجرو كفر سلونانو إن الملكة كتاج جمران كأقصى الحرب كتاج ودلاي مالت من الملكة همزة ستنبب آ نمي هونو هم سنبب ها نمي هونو طيب آ همزان ودا ليس الناس وطاو من دمي هونو عا نمي هونو آ غا شوفوا دمسو من دنو تمسا سينو كزك ثانيا ودا كف ثانيا وينم كفزازة ودا دماغ مارتنو شوفوا آ عا غاي شوفوا دمسو من دنو فزازة مكاكلنيا اندزيهم دقمو دمك طيب يهان كفل ان المركز ها ها خا شوفوا عندي تمسا سيد انت نيالو ها دمسو دكامانو وين مزكة ثانية هنا دمس نيالو ها دقمو من دنو مكاكلنيا هنا دمس نيالو لعف يكرا بسر هيدا خا لعف كرب يسر هنا دقمو ينا دمسو خا بدأ بتعم دمك هنا دمسم يعلو بزي ملكو درجات شو ملكات كلا وينم كتفتنيا وينم كدمك وده فزازني غاي غا غاي دمسو بتعم دمك لو وري مكاكلني سنوردو غاي نبرو عين نمي دمستنر عين وده فزازو سنوردو آ يمي دمستنر شوفو غاي عاي آ شوفو دمسو مدنا هكرا رابي هنا نوغرغن دماغ مكاكلنيا فزازة خا حا ها شوفوا دمسو مدنو كدماغ ودا فزازة سنوصلو بزي مركوين نبابا لنا مدنو نزي غورو في دلاتوشكا أبزال يوشاكشن سهتاتي عدبن بوتا موت يموتا بوتا وشن تنككنا لموقاتشنن سرزي هولاكشن من ننيهن موتا بوتا وش يننيهن موتا بوتا وش يسجسو في دلمالتنو لنوقات شيء جبا إنني سدست في دلاتك يبرر في دلاتك شبانالو يبرر في دلاتك شبانالو أوزاني تشجنم تلك شجري اللبن بنني في دلاتك شنو هو ليلا دلنا بنني بس سدست في دلاتك شنو سلذي سدست في دلاتك بدم برتردتنا ليجابات شيء جبا المالتنا يزال يتمرتشين سلا حلق وينم سلا جررو نبر يتمارني اللنو إن شاء الله بمكتلو درساتشن دقمو سلا حلق وينم سلا لسان سلا ملاس بملاسي موتو فيدلاتوشن بتمنى كثير من يهونان زاري انجليه يا مخارج الحروف وينم فيدلات موجة عسرا سباتنا تشوبلنان عسرا سباتنا موجة عبوتاوشي دقمو أمستو وانا وانا موجة عبوتاوشي أخاتو يميزو لنالو أمست مارتو أمست موجة عبوتاوشي اللو إنني أمست موجة عبوتاوشي عسرا سباتون موجا بوتاو تشاتا كانو يزالو كامستو وانا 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 كامستو مالتنو عن بنيون الجوف هيتنان الجوف سوست في دلاتو تشودالو الجوف مالت يعفنا يقرورو بارو بوتا مالتنو بيانو
ألف سكون أو سكون لا سكون أي حروف المد يبارو تناشير نوتوت عند موتا بتاعين ترى صوت في دلالة الشوط عنه طيب هنا الثانية حلق الحلق حلق مالت جرورو مالتنا جرورو صوت كفلو تشالوت أدنى الحلق وسط الحلق أقصى الحلق أدنى الحلق لا أفكر به هنا جرورو كفل نوتوت غير النخاء وسط الحلق متأكل إن يجرو كفل يموتوت عين النحى سوستني وأقصى الحلق لا أفرك هنا يجرو كفل يموتوت همزة النها ها شوفوا إنك دي سنت موت أبو توشين عجين أدنى الحلق عند وسط الحلق هلأ أقصى الحلق سوست سوست موت أبو تام يمجمعوا جوف نبري بجمعوا جوف عند إنني سوست جرا أردت موت أبو تام بنيه باراتو موجا بوتاوچ سنت فيدلاتو چن ياييلو بجوف بجوف بمجمراو ب بامستو انا وانا موجا بوتاوچ ام عندنيو جوف نو بيادو سلات نگاگرنو نو مانساو الجوف 3 فيدلاتو چوطالو بحالك دگمو 6 فيدلاتو چ ارات وانا وانا موجا بوتايت ارات موجا بوتاوچ نايتنال باراتو موجا بوتاوچ دگمو سنت فيدلاتو چ ايتنال 9 فيدلاتو چ ايتنال بحالك 6 با جوف ويم بعفنا بقولوا بعد وبتدرمو صوص في دلاتو شاتا كناي زتاي في دلاتو تشين أي تنان أرات موجا بتوه تشينم نزوا أي تنان مارتنا بارات موجا بتوه زتاي في دلاتو تشو تاني زين ده متملكتود همز النها موجا بتوه تشو أندينا تنو موجا بتوه تشو أندينا تنو سيب بالجن ببهريم أندينا تنو مارتير اللهم بهريمنا مخرج يتلاعيونا تشو مخرج يمبالو ማን ነው ዝንይ እንትን ይልበታል ምሳሌ አሁን ያንድ ቤት ሰው ወንድማማች ሊሆን ይችላል እህትማማች ሊሆን ይችላል ምሳሌ ነው ሶስት ወንድሞች ቢኖሩኝ እነኚህ ሶስት ወንድሞቼ ጋራ ሸቂክ ነኝ አንድ እናት ነኝ ያለን በመخرج ተገናኝተናል ማለት ነው ነገር ግን በባህሪ እሱም የተለየ ባህሪ ያለው እኔም አራሴ የቻለ ባህሪ ያለኝ ማለት ነው ሁላችንም የተለያየ ባህሪያቶች አሉ በመخرج ግን አንድ አይነት ነው ባህሪና መخرج የነው ልዩነቱ እና ስለዚህ ሐምዝና ሐብ መخرج አንድ ናቸው ሐምዝ ራሱ የቻለ ባህሪ ያለው ሐም ራሱ የቻለ ባህሪ ያለው እዚህም ላይ አይንና ሐ በመخرج አንድ አይነት ናቸው በባህሪ ግን ሁለቱም የተለያየ ባህሪ ያላቸው እዚህም ላይ እንደምትመለከቱ ገይንና ሐም መውጫ ቦታቸው አንድ አይነት ነው በባህሪ ግን የተለያየ ባህሪ ያላቸው ስለዚህ አሁን እየተነጋገርን ያለነው መውጫ ቦታቸው ነው መخرجው ነው እየተነጋገርን ያለነው ስለዚህ ሁላችንም ልንይዘው ይገባል ሊገባን ይገባል እና ማንኛውም ፊደል አንድ በአንድ በሚመጣ ሰዓት አንድ አይነት መውጫ ቦታ አለው ማለት ነው ስለዚህ ልንደናገር አይገባም ማለት ነው ኢንሻአላህ እንግዲያው በጽሁፍ ደርሰናል ጥያቄ የምቀበልበት ሰዓት ነው የቀረው ጀዛኩም አላህ ኸይረን ጥያቄ ያላችሁ መጠየቅ ትችላላችሁ طيب ጥያቄ ካላችሁ ኢንሻአላህ እንግድ ጥያቄ ማስተናገድበት ሰዓት ነው ጥያቄያችሁን መጠየቅ ትችላላችሁ ካሁን በፊት የጠየቃችሁ በድጋሚ ምድገም ያለባችሁ አሽን ስራ ላይ ነው እስካሁን ድረስ ማለት ነው ملاكي كلا الكتر بميسيج ملاكي كلا الناس قباتشو إن شاء الله أهم بتمارنو لي تياكي كان لاتشو ما تيكي كلا لاتشو أهم بتمارنو لي سلاقرو الرو يالي قباتشون ما تيكي كلا لاتشو كما تيكي بفيتني وني كما تيكي بفيت أنان تيالي قباتشون تيكو بقرو الرو يميوتو في للاتوشون هلاتشون لتوقعتونا لتلقيتو يقبال إن شاء الله جزاكم الله خير
كتر بمسج إنه ملك لكم أنت أتلاقوا. طيب برق بهتاكن رحمة بترجع قام يدمت إن شاء الله يا بيجب أشياء زكرة. ونمتشن سراج همزة كجوفم كحلك ميوتال لنا همز كجوفة يوتام همزنا آليف يتلايونا تشواندم آليف سكون هنونجي أي متام همزة دقمو تنبابيونا في لنا يعني يو لمسابيان نتلم ياقل قلو آليف همزة قن تنبابيونا راسونا تشالة في لنا يا ربني الفابيتنا همزة مالتنا همز تنبابي هنا في دمي عربي في دلاتوش ألف جن يمسابي في دلنا يمسابي في دلنا همز رقمو يتلا يونا تشوبة دم سنزي يمسابي في دل يميوتاو بيتناو ب جوفن يميوتاو ألف مارتناو همز رقمو يميوتاو ب جرورونو ب جرورون هنا لا أفكر أروك بهني جرورك في قارن يميوتاو سنزي لجونا تلا تشو مارتناو يلا فاتشو ان شاء الله شهر سلم يوال فيديو تابين تلاتشو. طيب ليلة ارقى باتشو كالاتشو تفضل جزاكم الله خير. ياكي كلاچو تفضلوا كما تيقي با فيت اني اني تيقنا اني تيقنا كما تيقي با فيت جن انت ما تيقي نورباچو هاي ياكي كلاچو تفضلوا طيب يفيدلات موجا بوتا سنت ناتشو قدمو لملسا عدل ستالو የፊደላት መውጫ ስንት ናቸው? የፊደላት መውጫ ተቀራይ ነው ያልኩት የፊደላት መውጫ ስንት ናቸው? በግምት ዲ ላይ በግምት የለም ይኸዋ በግምት ሳይሆን የገባችሁን የምታቁት ካልገባችሁና ካላወቃችሁት ዝም ነው የሚባለው ያወቃችሁትን ብቻ ነው መመለስ ያለባችሁ በግምት ዲ ላይ የለም የምታቁትን ብቻ ነው መናገር የተረዳችሁ ትል የምታውቁት የፊደላት መውጫ ቦታ መውጫ ቦታ ግልጽውላችሁ طيب 17 ያላችሁ መልሳችኋል የፊደላት መውጫ ቦታ 17 ናቸው የፊደላት ላት መውጫ ቦታ 17 ናቸው 17 ያላችሁ በትክክል መልሳችኋል طيب 17ቱን መውጫ ቦታዎችን አጠቃሎ የሚይዙልን ዋና ዋና መውጫ ቦታዎች አሉ ስንት ናቸው 17ቱን አጠቃሎ የሚይዙልን ዋና ዋና መውጫ ቦታዎች ስንት ናቸው አስራ ሰባቱን መውጫ ቦታዎች
አጠቃሉ የሚይዙልን ዋና ዋና መውጫ ቦታዎች ስንት ናቸው? ተሳተፉ። የገባችሁን መመለስ ትችላላችሁ። በግምት ብቻ ነው የማይቻለው። طيب አምስት ያላችሁ በትክክል መልሳችኋል። ጀዛኩም الله خيرا። ዛሬ የተነጋገርናቸው ዋና ዋና መውጫ ቦታዎች ስንት ናቸው? ዛሬ የተማርነው ከዋና ዋና መውጫ ቦታዎች ስንቱን ነው የተማርነው? ዛሬ ጥያቄ ግልጽ ይሁንላችሁ። ዛሬ የተማርነው ዋና ዋና መውጫ ቦታዎች አሉ፣ ስንቱን ነው የተማርናችሁ? ዛሬ ከአምስት ዋና ዋና መውጫ ቦታዎች የተማርናችሁ ዛሬ ስንቱን ነው? طيب ሁለት ያላችሁ በትክክል መልሳችኋል። የተማርነው ዛሬ ሁለቱን ነው። ዋና ዋና ከአምስት ዋና ዋና መውጫ ቦታዎች የተማርነው ዛሬ ሁለቱን ነው። ሁለቱን ዋና ዋና መውጫ ቦታዎች የተማርነው። طيب እነሱ ምን ነው የተማርነው? ከአምስቱ ሁለቱን ዋና ዋና መውጫ ቦታዎች የተማርነው ዛሬ እነሱ ምን ነው የተማርነው? قدما سلام الله سوى عندما سيراج أدل ساسطوها الخلاص جوفنا حلق النايين وزاري الجوفنا الحلق النايين. طيب جوفاتك لأي موجة بوتانو جوف مالت يقافنا يقولوا ربادو بوتان مالت زي لأي آفا اللارلم كزي جمرو وريتا تشالو سكزي كسكا قرو راتين رس يالو كفتو كفل من مسوون نتاكي نغا سايق وران يمي جينيو كفل ጆፍ ይባላል። በዚህ ባዶ ቦታ የሚወጡ ፊደላቶች አሉ። እነሱም ማን ናቸው? በጆፍ የሚወጡ ፊደላቶች ወይንም በአፍና በጉሮሮ ባዶ ቦታዎች የሚወጡ ፊደላቶች ስንት ናቸው? እነሱንም ጥቀሷቸው። ሁለት ወይም ሶስት ከሆነ ሶስት፣ ወይም አራት ከሆነ ከነስማቸው ማለት ነው። በጆፍ የሚወጡ ፊደላቶች ስንት ናቸው? እነሱ ተሳተፉላችሁም። طيب يبقال ألف سكون واو سكون يا سكون سوست ألف سكون واو سكون يا سكون يالاتشو بتكك الملسات شوال بجوف وين بقفنا بقلو ربادو بتهيميوتو في دلاتوش سوستنا شو النسوم ألف سكون واو سكون يا سكون وينم بتكلو مسابع في دلاتوش يمي بارو تهيميوتو بجوفنو. طيب هنالتن يو يتمرنو سلا قرورونو ጉሮሮ አጠቃላይ መውጫ ቦታ ነው። ጉሮሮ እንደሚከፈል ተነጋግረናል። ጉሮሮ በስንት ይከፈላል? ወይም ስንት ክፍሎች አሉት? በፍጥነት ለመለሰ ድልሰጣለሁ። ጉሮሮ ስንት ክፍሎች አሉት? ጉሮሮ ስንት ክፍሎች አሉት? ክፍሎቹ ፊደላቶችን አልጠየቁም፣ ክፍሎቹን ብቻ። የጉሮሮ ክፍሎች አሉ፣ እነሱም ስንት ክፍሎች ናቸው ያሉት? ተሳተፉ።
መኮረጅ አይቻለም ይቀርታና መኮረጅ አይቻለም የራሳችሁ ነው ያወቃችሁት ነው መናገር ወቃታችሁን ገምቱትና ራሳችሁ طيب ይበቃና ሶስት ያላችሁ አሁን በትክክል መልሳችኋል ሶስት ያላችሁ በትክክል መልሳችኋል የጉሮሮ ክፍሎች ሶስት ናቸው እነሱም የሚጠቅስልኛል አንዳንድ ህቶች እየተከሳችሁት አላችሁ በድጋሚ የጉሮሮ ክፍሎችን ጥቀሱልኝ ሶስቱንም የጉሮሮ ክፍሎች ጥቀሱ ወንድም ሲራጅ ሰላም ራስ አይደለም እየተማርን ያለ ነው አስተካክል طيب يبقى ادنى الحلق وسط الحلق ان اقصى الحلق انني ثلاثه يغرورو كفلوچ ناتشو ثلاثه يغرورو كفلوچ ناتشو كلاتكم لتوقعوا يغبال ان شاء الله جزاكم الله خيرا طيب با اقصى الحلق يميوطو فيدلاتوچ سنت ناتشو انسو با اقصى الحلق بأقصى الحلق وينم لآفروك بهون يقولوا كفلقاء يميوطوت يقولوا في دلاتوت سنتناتشون نسو بأدنى الحلق ولا يكرتاب بأقصى الحلق يميوطوت في دلاتوت سنتناتشون نسو بأقصى الحلق يميوطوت في دلاتوت سنتناتشون نسو بأقصى الحلق ويملأ في ركبه هنا يقول ركب في القاع يمي وطو في دلاته سنتناتشو النسوم طيب جزاكم الله خير በጣም ደስ የሚተሳትፎ ነው ያለው ሁለት ናቸው እነሱም ሐምዝና ሃ ያላችሁ በትክክል መልሳችኋል ሐምዝና ሃ ያላችሁ በትክክል መልሳችኋል طيب بأدنى الحلق يموت في دلاتوች ስንት ናቸው እነሱም بأدنى الحلق لأف قرب وهو يقولوا كفل جاي يموت في دلاتوች ስንት ናቸው እነሱም بأدنى الحلق لأف قرب هنا يقولوا كفل جاي يموتوا في دلاتوت سنتناتشو نسوم طيب ترو تصادفاتشوال ادنى الحلق مالت لاف قرب هنا يقولوا كفلغا مالت نو بزي كفل يميوطو فيدلاتوچ ሁለት ናቸው እነሱ غينና خا غينና خا بزي ملكو يميوطو ናቸው طيب ب
مكاكلنيا يجرور كفل جاي يموتوا في دلاتوش سنتناشون نسون بمكاكلنيا ويجرور كفل جاي يموتوا في دلاتوش سنتناشون نسون بمكاكلنيا يجرور كفل جاي يموتوا في دلاتوش سنتناشون سماشون طيب هي بقى تشوال بمكاكلن يقولوا كفل جاي ميوتو في دلاتوج هولا تناتشو الناس ثم عين النحا يهن بلاتشو ملساتشو اهتوش اللو موندموش بتككل ملساتشو تال جزاكم الله خيرا انكده دس بميل خليتا نبت ساتفاتشو الحمد لله يوم انكده هبزان تشاتشو قبتو تشوال مالتنو ايهن انكده بتمرت درجانو በተግባር ደረጃ ደግሞ ኢንሻአላህ ፕሮግራም አዘጋጅተን በቀጥታ እየደወላችሁ ሙባሸረን ማለት ነው ሙባሸረተን ፌደላቶችን የምትቀሩበት አጋጣሚ እና መቻቻለን ኢንሻአላህ ጀዛኩም الله خيرا እንግዲህ ጥያቄዎች ካሏችሁ መጠየቅ ትችላላችሁ አሁን ማለት ነው እንደዚሁም ደግሞ ጥያቄ ምንም በተጁድ ነክ ይሆን ተጁድ ነክ ይሆን ጥያቄዎችን መጠየቅ ተፈልጋችሁ በሜሴጅ በፔጁ ማለት ነው በሜሴጅ መጠየቅ ትችላላችሁ ኢንሻአላህ ለጊዜው እንማረው ሙባሸረተን የመካ ሶላት ባለቀበት ሰዓት ነው ኢንሻአላህ ሁሉ ቀን ባይሆንም ማለት ነው ኢንሻአላህ ሰሞኑን እንማረው ከአይሻ በኋላ የመካ ሶላት ባለቀበት ጊዜ እንጀምር ይሆናል ኢንሻአላህ ሙባሸረተን ሁላችሁም ተሳታፊ ብትሆኑ የተመረጠ ነው ቁርአንን መቅራት የሚጣላሱ የለም መቼም እና ስለዚህ ሁላችሁም ኢንሻአላህ የዚህ ተሳታፊ ሆኖ ሌላው ፔጁን ኢንሻአላህ ለማስተዋወቅ መኩሩ ብዙ የሚፈልጉ ህቶችንም ወንደሞች ሊኖሩ ስለሚችሉ ፔጁን ሼር አድርጉት ኢንሻአላህ የምንማረውንም ትምህርት እንደዚሁ ደግሞ ለማስተላለፍ መኩሩ ጀዛኩም الله خيرا ለፈለጋችሁት ለምትወዱት ለፈለጋችሁት ማስተላለፍ ትችላላችሁ ቪዲዮን ያወረዳችሁም ሆነ ሼር ያደረጋችሁም ሆነ ትምርቱን ብቻ ለማስተላለፍ ሞክሩ ጀዛኩም الله خيرا ሁላችንንም اهل القران ከተባሉት الله ያድርገን ለሰማኑም ተጠቃሚ الله ያድርገን ኢንሻአላህ ሌላው ያልገባችሁም እንደዚህ ወድጋሜ መጠየቅ ትችላላችሁ መጽሐፉን የምትፈልጉ አማርኛ መጽሐፍ አለ የተማርን ያለነው አማር የተዘጋጀውን መጽሐፍ ኢንሻአላህ በተቻለን አቅም ኢንሻአላህ ባንዳንድ አካባቢዎች ወይ ባንዳንድ ሀገሮች እየተከፋፈለ ያለበት ሁኔታ ነው ያለው ወደፊት ደግሞ ኢንሻአላህ የተማርን በሁላችሁም እጅ የሚገባበት መንገድ እንሞክራለን ኢንሻአላህ ወጀዛኩም الله خيرا የዛሬው ትምህርታችን ይሄንን ይመስላል በሚቀጥለው ክፍለ ጊዜያችን ወይ በሚቀጥለው የተመተ ጊዜያችን እስከምንገናኝ አላህ በሰላም ያቆየን ያቆያችሁ ላለሁኝ ወሰለላሁ ወሰለም ዐላ ነቢይና መሐመድ ወዐላ አሊሂ ወሶህቢሂ አጅማኢን ወሰላሙ ዐለይኩም ወራህመቱላሂ ወበረካቱሁ